Salam alaikum, salut tout le monde, ravi d'être avec vous de nouveau, ma meilleure famille bien sûr. Aujourd'hui, on va préparer ensemble une génoise parfaite. Pour cela, on sera besoin de 5 œufs, 260 g d'œufs, 130 g sucre granulé, pincée de sel, et 2 g sucre vanille, plus 130 g farine tamisée. Toujours pour la génoise, pour une parfaite génoise, la quantité d'œufs, 260 g, on va faire la moitié sucre, 130, et la moitié aussi, 130 g de farine. Dans un bol, on met les œufs, puis on met aussi le sucre vanille aussi, et le sel. Et on commence par mélanger avec un batteur électrique. On commence par le plus bas degré jusqu'à le plus haut. اليوم ان شاء الله غنجهزوا مع بعضنا جينواز. غنحتاجوا ليها 5 ديال البيضات، اي 260 غرام ديال البيض، 130 غرام سكر حبيبات، ورشه ملح، 2 غرام ديال سكر فاني، و130 غرام ديال لافارين او الدقيق يكون منخول. وبسم الله على بركه الله. من بعد ما كنوضعوا المقادير ديالنا كلهم باستثناء الدقيق كنبداو نطربوهم الطرب الكهربائي شويه بشويه، كنبداو بالدرجه الصغيره حتى الكبيره باش نحصلوا على واحد البيض اللي هو ابيض يعني، وغادي يطلع ان شاء الله رب العالمين. On mélange jusqu'à ce qu'on obtenir une texture crémeuse et une couleur blanche, comme indiqué dans la vidéo. Bien sûr, ça prend des temps. 10 minutes jusqu'à 12 minutes. Après, on commence à mettre la farine peu à peu. كيف ما قلنا كنطربوا جيدا حتى كنحصلوا على الخليط ابيض وعالي وكريمي كيف ما كتشوفوا. وغادي نحيدوا الباتور الكتريك او الطراب الكهربائي وغنبداو نحطوا الدقيق وغادي نخلطوه يدويا كيف ما غادي تشوفوا معايا. غنحطوا الدقيق شويه بشويه. On commence à mettre la farine tamisée petit à petit et on mélange de bas en haut. On prend soin de garder l'air à l'intérieur des œufs. كيف ما قلنا كنحطوا الدقيق شويه بشويه، الدقيق يعني قياس يكون غير شويه، وكنبداو نخلطوا من التحت للفوق ونحافظوا على القوام ديال البيض ديالنا على الهواء اللي فيه. On continue de la même manière jusqu'à ce que nous complète la quantité de farine. On s'assure que nous n'avons plus de farine au fond du mélange. طبيعة الحال كنكملوا بنفس الطريقة حتى كنكملوا المقدار ديال الدقيق كامل اللي عندنا وحنا كنخلو، وفي نفس الوقت الكميه كتكون قليله كي قلت لكم، وكنخلطوا من الاسفل للاعلى، ودائما كنقلبوا لتحت مزيان باش ما يبقاش عندنا الدقيق في الاسفل، وهذا غادي يخلي لا جينواز ديالنا ما تنجحش معنا. الا بغيتوا لا جينواز تنجح ضروري تاكدوا من ان الدقيق ما بقاش عندكم في الاسفل. كنكملوا بنفس الطريقه كي قلنا. Dans un moule de 20 cm de diamètre, beurré, on verse le mélange.
من بعد ما كملنا الخليط ديالنا كي كتشوفوا القوام ديالو رائع، كناخذوا مول الديامتر ديالو او القطر ديالو 20 سنتيمتر، دهنته فقط بالزبده. غادي نصب فيه الخليط ديالي، يمكن لكم تستعملوا ورق الزبده الا حبيتوا. غنصب فيه الخليط ديالي باش غنوضعوه في الفرن. Comme je t'ai dit, on verse le mélange et on le met au four préchauffé à 170 à 180 degrés pendant 15 à 20 minutes jusqu'à ce qu'il soit cuit. بعد ما كنكملو كناخدو الجينواز ديالنا كنوضعوها في الفور اللي سخناه، ماشي سخون بزاف، كي كنقول دائما ندفيه على درجه 170 ل 180. كنحطوه فقط كيكون شاعل من الاسفل، المده من 15 ل 20 دقيقه. Et nous on s'assure que c'est cuit en insérant un bâton de barbecue au milieu des génoises. Et après, on le verse, on le retourne, on le verse et laisser refroidir, puis passons pour couper soit 3 ou 4 cercles, puis on l'utilise pour préparer notre gâteau. كيف ما كتشوفوا معايا هذه هي لا جينواز ديالنا من بعد ما خرجت من الفرن وخليتها، قلبتها وهي سخونه وخليتها بردات، وعاد قطعتها على 3 ديال لي سيركل واستعملتها في كيك ديال العيد او غاتو ديال عيد الميلاد ديال الابن ديالي. الا حبيتوا نشارك معكم كيفاش جهزت الغاتو غتخليو لي في التعاليق ونشاركوا معكم ان شاء الله رب العالمين. شكرا على حسن التتبع، كنضرب لكم موعد فيديو قادم. merci beaucoup, à très bientôt, je vous aime beaucoup. À la prochaine vidéo. مع السلامة، أحبكم في الله، إلى اللقاء.